السلام عليڪم ناظرين ٿڪا نيوز سان گڏو گڏ آئون آهيان خود ٿڪائي. اوهان کي اهم خبر ٻڌائيندو هلان ته آمريڪا جي صدر ٽرمپ سان انڊيا جي وزير اعظم مودي زنا ڪري ڇڏي آهي ۽ آمريڪا جو صدر ٽرمپ والا پمپ نالو آهي سي ايران جي ڊپ مان پنهنجي جان بچائڻ جي لاء انڊيا ۾ وڃي ان پناهه ورتي ته اتي جي انڊيا جي وزيراعظم مودي رات جو ڪو ستي ڀلپ ۾ مادوري سمجهي صدر ٽرمپ سان ان زنا ڪري ڇڏي ۽ اچو ته ان حوالي سان اتي جي بيٺل ماڻهن کان پڇون ته انهن جو ڇا چوڻ آهي اچو. ادا السلام عليڪم. جي وعليڪم السلام. ادا اهو جيڪو آمريڪا جو جيڪو صدر آهي نه ٽرمپ. ها. ٽرمپ الا ٽرنڪ الا پمپ الا. ها اهو اهو ئي. اچها ادا ان سان جيڪو انڊيا جي وزير اعظم مودي زنا ڪري ڇڏي آهي ان جي حوالي سان انڊيا جي وزير اعظم جيڪو آهي نه اهو مودي. ڦاڙي ڇڏي. بس ڦاڙي ڪم لاهي ڇڏيس. ها. ان جي حوالي سان ڪجهه اسان کي ٿورو ٻه ٽي لفظ ٻڌايو. هو آهي هينئر ڪٿي؟ بابا هو ايران جي ڊپ مان ڀڳو وئي پنهنجي جان بچائڻ خاطر وڃي هن انڊيا ۾ پناهه ورتي. انڊيا ۾ هتي اچي يا پاڪستان ۾؟ هتي پاڪستان ۾ اچي هن کي خبر هئي سڀ معنيٰ ڪم وارو لائي ڇڏيندا تڏهن ته ڪونه آيو ڀڳو وري انڊيا ۾ ته هن انڊيا وارن وري ڇا ڪيو جيڪو وزير اعظم آهي نه مودي هن سان گڏ ڪو رات جو ستو ته ان سمجهيو مون سان گڏ رات جو مادوري ستي پئي هن وڃي زنا ڪري ڇڏي. ڪم لهي ويو. ڪم ئي لهي ويو ويچارو هاڻ ٻئي هٿ صحيح ٿيو. ۽ ٻئي هٿ پويان رکيو سڀني ملڪن جي اڳيان ڌائي معنيٰ ڌائي پيو ته مون سان انصاف ڪريو مون سان انصاف ڪريو مون سان مودي زنا ڪئي آهي پر ڪو به ان جو ماڻهو ٻڌي اهو اهو انصاف ٿي ويو ان جو. اڇا ان جو اهو انصاف ٿي ويو. اهو انصاف ٿي ويو. اڇا ۽ اهو جي پناهه جي لاء پاڪستان اچي ها ته پوء؟ ته پوء پناهه وري ائين ئي ملي هئس. اڇا معنيٰ اهو ئي ملي هئس. ها. اڇا معنيٰ جتي ٿو وڃي اتي اهو ئي ٿو پناهه ٿو مليس. اهو آهي يا هو نه. اڇا ٺيڪ آهي ۽ ڀلا اڳيان ڪو ان جي باري ۾ ڪجهه ٻه ٽي لفظ ٻڌايو. بس هاڻ ڇا چونداسين هاڻي هڪ ته ڪم لهي ويو نه. اڇا ڪم لهي ويو. بس. اڇا ٺيڪ آهي توهان ڀلي وڃي سگهو ٿا. اچو ته ناظرين هتي هڪ بيٺل ڪري ٻئي شخص وڃون نه. توهان ڀلي وڃي سگهو ٿا ۽ توهان ڀلي وڃي سگهو ٿا ۽ هتي بيٺل ڪري ٻئي شخص کان پڇون ته ان جو ڇا چوڻ آهي. اچو. ادا السلام عليڪم. وعليڪم السلام. ادا اهو جيڪو آمريڪا جو صدر ٽرمپ اهو ايران جي ڊپ مان ڀڳو انڊيا ۾ وڃي پناهه ورتي پنهنجي جان بچائڻ لاء اتي ڪو رات جو ڪو مودي سان گڏ ستو سو مودي ڪو مادوري سمجهي ان سان زنا ڪري ڇڏي آهي هاڻ هو ويچارو ٻئي هٿ پويان رکيو انصاف لاء ڊاهي رهيو آهي پر ڪو به ان کي ماڻهو انصاف نٿو ڪري ۽ آخر اها به ڳالهه ٻڌڻ ۾ آئي آهي ته ان پنهنجي ڪوتي جهڙي زندگي جو ڏيئو به اجهائي ڇڏيو آهي خودڪشي ڪري ان جي حوالي سان ڪجهه ٻه ٽي لفظ اسان کي توهان ٻڌايو. اسان کي ڏاڍي خوشي ٿئي ان ڳالهه تي. اڇا توهان کي خوشي ٿئي آهي اڇا ڪيئن ٿئي آهي؟ بس هي تو نه پاڪستان اچي ته اسين اڃا سٺو گڏجو هاس. اڇا پاڪستان ته اچي ئي ڪونه جي پاڪستان اچي ته پاڪستان ۾ اهڙا سڀ من ٺڳايو ويندا آهن آئون چوان ٿو من بس ڪونه بچي ها پر من اها سٺي ڳالهه آهي صحيح ٿيو سان اڇا اهو من آمريڪا جو ڪتو جيڪو پنهنجي اسلام جو دشمن آهي اهو ان تمام مسلمانن تي وڏي ظلم ڪيا آهن ۽ اهڙي ڪتي سان ائين هئڻ کپي يا نه هئڻ کپي صحيح آهي صحيح آهي مٺائي ورهائينداسين اڇا مٺائي ورهائينداسين جيتري مٺائي توهان ورهائيندا. جيتري پڄي سگهي اوتري ورهائينداسين. اڇا جيتري پڄي سگهي اوتري ورهائيندا. ادا توهان جون وڏيون مهربانيون ۽ توهان ڀلي وڃي سگهو ٿا. جي ته ناظرين ٿڪا نيوز سان گڏوگڏ آئون آهيان خدو ٿڪائي خدو ٿڪائي کي اجازت ڏيندا وري ملنداسين ڪنهن ٻئي موضوع تي تيستائين خدا حافظ.